ھازىر تۈركىيەدە ياشاۋاتقان مەدىنە ھىلالىدىن خانىم سىڭلىسى مەۋلۇدە ھىلالىدىننىڭ تۈركىيە پۇقراسى ئىكەنلىكىگە قارىماستىن، 2 يىلغا يېقىن جازا لاگېرىدا تۇتۇپ تۇرۇلغاندىن كېيىن قويۇپ بېرىلگەنلىكىنى، ئۇزۇن ئۆتمەيلا دۆلەتنى پارچىلاش جىنايىتى دېگەن گۇمان بىلەن قايتا تۇتۇپ كېتىلگەنلىكىنى بايان قىلدى. مەدىنە ھىلالىدىن خانىم سىڭلىسى مەۋلۇدەنىڭ 2006-يىلى ئالىي مەكتەپ ئوقۇش مەقسىتى بىلەن تۈركىيەگە كېلىپ، 2013-يىلنىڭ باشلىرىدا ئوقۇش پۈتتۈرۈپ يۇرتىغا قايتقانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: سىڭلىم مەۋلۇدە 2006-يىلى ئالىي مەكتەپتە ئوقۇش ئۈچۈن تۈركىيەگە كەلگەن. تۈرك تىلى تەييارلىق سىنىپىنى پۈتتۈرگەندىن كېيىن، تۈركىيەنىڭ سامسۇن شەھىرىدىكى 19-ماي ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىنگلىز تىلى كەسپىگە قوبۇل قىلىنغان. بىر يىل بۇ كەسىپتە ئوقۇغاندىن كېيىن، كەسپىنى ئۆزگەرتىپ، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىگىلىك باشقۇرۇش كەسپىدە ئوقۇش پۈتتۈردى. ئالىي مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن، 2012-يىلنىڭ ئاخىرى، 2013-يىلنىڭ بېشىدا يۇرتىغا قايتىپ كەتتى. مەدىنە ھىلالىدىن خانىم يەنە مۇنداق دېدى: سىڭلىم مەۋلۇدە غۇلجىغا قايتقاندىن كېيىن، شەخسىي ئاچقان بىر مەكتەپتە تۈركچە ۋە ئىنگلىزچە دەرس بەرگەن. 2017-يىلنىڭ ئاخىرىدا جازا لاگېرىغا ئېلىپ كېتىلگەن بولۇپ، 2019-يىل 5-ئايدا قويۇپ بېرىلگەن. ئۇ قويۇپ بېرىلىپ ئۇزۇن ئۆتمەي، 2019-يىل 6-ئاينىڭ 21-كۈنى دۆلەتنى پارچىلاش مەقسىتى بار دېگەن گۇمان بىلەن قايتا تەكشۈرىمىز دەپ ئېلىپ كېتىلگەن. ئىگىلىنىشىچە، مەۋلۇدەگە 10 يىللىق قاماق جازاسى بېرىلىپ، تۈرمىگە قامالغان. يولدىشىدىن ئاجرىشىشقا مەجبۇر بولغان بولغاچقا، ئايشە ئىسىملىك قىزى ئانىسىنىڭ قولىغا قالغان. مەدىنە ھىلالىدىن خانىم تۈركىيە دائىرىلىرىنى سىڭلىسىغا ئىگە بولۇشقا چاقىردى. ئامېرىكا ئۆز دۆلىتىدە ئوقۇۋاتقان ۋە خىتايدىكى ھەربىي مەكتەپلەر بىلەن مۇناسىۋىتى بار ئوقۇغۇچىلار ۋە تەتقىقاتچىلارنى قوغلاپ چىقىرىشنى پىلانلىماقتا. خىتاينىڭ خوڭكوڭنىڭ ئالاھىدە ئورنىنى ئېلىۋېتىشكە ئۇرۇنۇشى بىلەن بۇنىڭغا قارىتا ئامېرىكا خىتايدىكى مەكتەپلەر بىلەن مۇناسىۋىتى بار خىتاي ئوقۇغۇچىلارنى قوغلاپ چىقىرىشنى پىلانلىدى. ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭ بىلدۈرۈشىچە، ئەگەر بېيجىڭ بۇنىڭغا جاۋاب قايتۇرسا، چېگرادىن قوغلاپ چىقىرىلىدىغان خىتاي ئوقۇغۇچىلارنىڭ قاپلاش نىسبىتى تېخىمۇ كۆپىيىشى مۇمكىن. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئەگەر ئامېرىكا خىتاي ئوقۇغۇچىلار ۋە تەتقىقاتچىلارنى قوغلاپ چىقىرىشنى يولغا قويسا، ئامېرىكىدا ئوقۇۋاتقان تەخمىنەن 3000 خىتاي ئوقۇغۇچى چېگرادىن قوغلاپ چىقىرىلىدۇ ياكى ۋىزىسى ئۇزارتىپ بېرىلمەيدۇ. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ كېلەر ئاي ئۆتكۈزۈلمەكچى بولغان G7 رەھبەرلىرى باشلىقلار يىغىنى ھەققىدە بايانات ئېلان قىلدى. ئۇ باشلىقلار يىغىنىنىڭ ۋاشىنگتوندا يۈزتۇرانە ئۆتكۈزۈلۈشىنى خالايدىغانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: مەن باشلىقلار يىغىنىنى 9-ئايغىچە كېچىكتۈرىمەن. بىز رۇسىيە، ھىندىستان، كورېيە ۋە ئاۋسترالىيەنىڭ بۇ گۇرۇپپىغا قوشۇلۇشىنى ئۈمىد قىلىمىز. ترامپ سۆزىدە يەنە، مەن G7نىڭ دۇنيادا يۈز بېرىۋاتقان ئىشلارغا مۇۋاپىق ۋەكىللىك قىلىدىغانلىقىنى ھېس قىلمىدىم. بۇ بىر تۈركۈم دۆلەتلەرنىڭ زامانى ئۆتتى، دېدى. يەتتە دۆلەت گۇرۇھى كانادا، فرانسىيە، گېرمانىيە، ئىتالىيە، ياپونىيە، ئەنگلىيە ۋە ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خىتايدا ئوتتۇرىغا چىققان ۋۇخەن ۋىرۇسى چەكلىمىسى ئىتالىيە ۋە فرانسىيەنىڭ ئىقتىسادىغا زەربە بەردى. بىرىنچى پەسىلدە ھەر ئىككى دۆلەتنىڭ ئىقتىسادى 5%تىن كۆپرەك تۆۋەنلىدى. رىم ۋە پارىژنىڭ ئەڭ يېڭى سانلىق مەلۇماتلىرىدا يۇقۇمنىڭ ئىتالىيە ۋە فرانسىيە ئىقتىسادىغا ئېلىپ كەلگەن پاسسىپ تەسىرى ئاشكارىلاندى. ئىتالىيە ئىستاتىستىكا ئورگىنى 2019-يىلى بىرىنچى پەسىلگە سېلىشتۇرغاندا، بۇ يىل بىرىنچى پەسىلدە ئىچكى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 5.4% تۆۋەنلىگەنلىكىنى ئېلان قىلدى. فرانسىيەدە بىرىنچى پەسىلدە ئىقتىساد 5.5% تۆۋەنلىدى. ساقچىلارنىڭ زوراۋانلىقى ۋە ئىرقچىلىققا قارشى تۇرۇش ھەرىكەتلىرى ئامېرىكا چېگرىسىدىن ھالقىپ كەتتى. بېرلىن ۋە لوندوندىمۇ نامايىش ئۆتكۈزۈلدى. ئامېرىكا ساقچىلىرىنىڭ قارا تەنلىك جورج فلويدنىڭ ئۆلتۈرۈلگەنلىكىگە نارازىلىق بىلدۈرگەن ئاممىنىڭ غەزىپى پەسەيمىدى. دۇنيانىڭ ئوخشىمىغان جايلىرىدا ئامېرىكىدىكى نامايىشچىلارنى قوللاش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. شەنبە كۈنى كەچتە بېرلىنغا يىغىلغان 2000دىن ئارتۇق كىشى نامايىش ئۆتكۈزۈپ، دۆلەتتىكى ئىرقچىلىق ۋە ساقچىلارنىڭ زوراۋانلىقىغا نارازىلىق بىلدۈردى. يەكشەنبە كۈنى مىڭلىغان كىشى ئەنگلىيەنىڭ پايتەختى لوندونغا يىغىلىپ، ئامېرىكىلىق پائالىيەتچىلەرنى قوللىدى.